اے وی اللہ نی قدرت ہے کہ او چاہے تے 12ویں مہینے چ وی بارش برسائی کنے اور چاہے تے ساون نے مہینے چ بارش نہ برسائے۔ اللہ جسے چاہے او کری سکنا ہے۔ تے پانی جیڑا آئی رہیا نا، بارشاں نا آئی رہیا، کدے پانی تے روڑیا نہیں ہے۔ کدھر قمیض لائی پھرنے ہو؟ اے نہانے واسطے باہر نکلتے ساں، بارش۔ تے بارش تساں کھلائی جیڑی باہر نکلتے ہو۔ ہاں۔ یہ جیڑی بارش ہے، یہ کیا بانے اس نے بارے؟ بارش اللہ دی رحمت ہے، یہ کوئی نیک روح لنگھیا، ہاں۔ اللہ نے رحمت کر دتی۔ جی مہاڑے دوستو، السلام علیکم، کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت اچ اک اور نئی ویڈیو کن تے حاضر ہیں جی۔ اج اساں موجود ہاں جی اپنے گاؤں وچ ہی، اپنے گراں وچ ہی۔ تے اج تساں کی اک نئی چیز دساں جی۔ اج ہویا اک نواں عجوبہ۔ تساں گلی تکی سکنے ہو جی، سجی وی صحیح لگی رہی سی، ہوئی ہے بارش، تے بارش وی اچانک آئی ہے، اچانک گئی ہے، تے اچانک اساں گھروں باہر نکلی آئے ہاں۔ تے بارش اس طرح نی ہوئی ہے کہ دھپ وچ بارش ہوئی ہے۔ پہلے اس طرح نی بارش اساں نہیں سی تکی ہے، تکنے وی ہونے ساں تے بہوں گھٹ چانس ہونا سی، تے اے تک دھپ تساں کی محسوس ہوئی رہی ہوسی ہے، سایہ تساں کی محسوس ہوئی رہیا ہوسی ہے ماڑے کپڑیاں پر، تے بیک سائیڈ پر تساں کی محسوس ہوئی رہیا ہوسی ہے۔ تے بارش اس ویلے ہن کھلی چکی ہے، کیونکہ جی دھپ نی والی بارش سی ہے نا، اے اسے طرح ہی ہونی ہے کہ تھوڑی دیر ہونی ہے، دستی اچھنی ہے تے دستی جانی ہے، اچانک اچھنی مطلب کہ اچانک جانی ہے۔ تے میں وی اچانک نکلتا ہاں، پر باہر نکلتا ہاں تے بارش کھلی گئی ہے، پر اس نے اثرات جیڑے ہے نا، او اجے وی ہے۔ اس گل اندازہ کری سکنے جی کار گئی ہے، اس طرح آواز بجھی کندا ہوسی ہے، آواز جیڑا آئی رہیا او سجنے آلا آئی رہیا۔ تے باقی ادھروں موٹر سائیکل وی اک آئی رہیا، تے اس نال وی پانی تساں نظر آئی رہیا ہوسی ہے، روڈ وچ کھلتا ہے۔ جیڑی بارش ہوئی نا، واقعی اچانک آئی ہے۔ تے باقی اساں کی بن نظر آئی رہیا سی پانی کھلتا ہوا۔ تے اے پانی جیڑا کھلتا ہوا نا، اے بارشاں نے سلسلے چ ہی آیا، تے پانی اتھے کھلتا ہے۔ تے اکی دکی اساں کی کݨی وی نظر اچھنی ہوسی ہے اس نے وچ ٹہنے۔ تے باقی اے گڈی جانی پئی، اس نے تساں ٹائراں سوں اندازہ کری سکنے ہو کہ بارش واقعی ہوئی ہے۔ اے تساں تکو جی اپروں پانی آئی رہیا، اے پانی جیڑا آئی رہیا نا، بارشاں نا آئی رہیا، کدے پانی تے روڑیا نہیں ہے۔ واہ جی واہ، اتھے ہی آ بچہ اساں کی ملیا، اے ماڑے لئی بارشاں چ نہانے سے نکلتا ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی، کیا حال ہے، ٹھیک ہو؟ اللہ نا شکر، تساں کیا حال ہے، ٹھیک ہو؟ جی ٹھیک ٹھاک۔ کیا ناں ہے تساں نا؟ جنید۔ کدھر قمیض لائی پھرنے ہو؟ اے نہانے واسطے باہر نکلتے ساں، بارش۔ تے بارش تساں کھلائی جیڑی باہر نکلتے ہو؟ ہاں۔ جسلے بارش ہوئی سی اس ویلے نہاتے ہو کونی؟ کونی۔ ستے ہوسو؟ جی ہاں۔ لیٹ کہر لگی ہے؟ جی ہاں، لیٹ کہر لگی تے پھر نکلتے ہیں باہر تے بارش ہی کھلی گئی۔ اے گل تساں کھلائی ہوئی نا، اچانک بارش آئی، اچانک گئی اٹھی۔ جی ہاں۔ اے جیڑی بارش سی، دھپ وی نال آئی سی کونی اس نے؟ جی ہاں، ہے سی دھپ، جدوں نکلتے ہیں اولا دھپ آئی جی۔ پہلوں کونی سی؟ پہلے کونی سی جی۔ تھوڑی جی ہوئی سی، پھر بارش ہوئی تے دھپ بعد۔ دھپے نال بارش سی ہے۔ ہاں، ہاں۔ یہ بارشاں تساں گھٹ تکیاں ہوسن جی، دھپے نال بارش ہونی ہے۔ ہاں۔ اے وی اللہ نی قدرت ہے۔ باقی ہن انتظار کرو، جھڑ شڑ بننے پے، کیا پتہ گھنٹہ لگسی یا پونا گھنٹہ لگسی، ادھا گھنٹہ۔ انتظار کرو کہ بارش اچھے پھر نہ ہو۔ ٹھیک ہے۔ تب تک اتھے مچھر کھاسو؟ مچھر ہی کھانے پیسن اتھے۔ تساں ہی کھاسی مچھر یا تساں مچھر ہی کھاسو؟ اساں ہی مچھر کھاساں، کیا کرنے ہو؟ تساں نہ کھانے مچھر؟ نہ، نہ۔ باقی ماڑے لئی گھر جلو، قمیض لائی کنو، اے نہ مچھر تباہی مچائی اوڑا اتھے۔ جی۔ کھلتے ہوئے جنگلے وچ تساں تے۔ چلو ٹھیک ہے جی۔ ٹھیک ہے، اوکے۔ اے وی اللہ نی قدرت ہے کہ او چاہے تے 12ویں مہینے چ وی بارش برسائی کنے اور چاہے تے ساون نے مہینے چ بارش نہ برسائے۔ اللہ جسے چاہے او کری سکنا ہے۔ تے ہن اساں اج تکیا کہ جیڑا اللہ تعالیٰ بارش برسائی سی نا، او دھپ وچ ہوئی سی، پر اس بارش نال گما اتنا ہوئی گیا نا کہ اس تکی سکنے ہو جیڑے کپڑے سجے ہوئے نا، اس گمے نی وجہ سے سجے۔ تے باقی منہ اساں تکی سکنے ہو سجیا ہویا، سکا ہوا کونی ہے، پورے نا پورا نیلا ہے۔ بارش نا اندازہ تساں اے تے ہن کری سکنے ہو، تساں کی پانی نظر آئی رہیا ہوسی ہے گھائے پر چمکنا چمکنا۔ تے اے بارش نا پانی سپنے ٹٹھا آ، تے اس نی او چمک آئی رہی ہے۔ تے باقی اساں تکی سکنے ہاں دھپ جیڑی دیوار پر تساں کی سائے نی صورت ہی نظر آئی رہی ہوسی۔ تے باقی اے دا وی پانی کھلتا ہے، اس تو بعد اے دا وی پانی کھلتا ہے۔ اس نے نال ہی تساں کی نظر آئی رہیا ہوسی سورج پار سامنے، تے اس نے نال اے دا بوٹا تساں کی نظر آئی رہیا ہوسی۔ اس نے بوٹے نے اپر وی پانی ہے، اے تساں کی کݨیاں نظر آئی رہیاں ہوسن جیڑیاں ٹٹھیاں ہویاں، اے بن ٹہنیاں پیاں۔ تے اے بوٹا ہے، اس نے اپر تکو تساں، تے تساں کی قطرے جیڑے اس نے اپر پے ہوئے نے پانی آنے یا بارش نے، او تساں کی گرنے نظر اچھنے ہوسن۔ تے منجھاں وی جلیاں ہویاں، گھاہ شاہ کھائی تے ہن گھر، ذرا انہاں وی دودھ شودھ ہن دینا ہوسی ہے۔ تے باقی اساں کی پلائی نظر آئی رہی ہوسی۔ اے تاں میں آں، تے اپر پلائی ہے۔ پلائی ہن میں چھنڈساں تے اس نے قطرے گرسن تے تساں کی اندازہ ہوئی جاسی کہ واقعی اے بارش ہوئی ہے۔ اے ہن تساں تکی سکنے ہو۔ اے جیڑے قطرے ٹٹھے، اے اپروں ٹٹھے جیڑے میں ہن پلائی کی ٹالی جیڑی چھنڈی ہے نا، اس نے جیڑے اپر پانی نے قطرے پے اس نے، او ہن نیچے ٹٹھے۔ اس نے نال ہی اساں کی نظر آئی رہی ہوسی جی پلی، پلی نے نیچے جا پانی جانا ہونا ہے، اس نے نیچے اساں کی نظر آئی رہی ہوسی کہ پانی جائی رہیا بڑی تیزی نال۔ اے ہن ذرا بارش اس طرح تے کونی ہوئی ہے، تھوڑی تھوڑی بارش ہوئی ہے۔ باقی اساں کی پانی نظر آئی رہیا سی، اس نے اندر چمک نظر آئی رہی سی، او پار سامنے دھپ ہے، سورج ہے، اس نی شعاعیں جیڑیاں ہے نا، او پانی اپر پئی رہیاں، تو اس نی او چمک آئی رہی ہے، گولڈن گولڈن اساں کی پانی نظر آئی رہیا سی۔ السلام علیکم استاد جی۔ وعلیکم السلام جی۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ اج کیا ٹہنے ٹہنے لگے چھنے ہو؟ کی کریے، ہن گرمی ہے۔ گرمی ہے، مسے بارش ہوئی، دھپے اچ کیا کرنے ہو؟ گما پے گیا۔ گما زیادہ ہوئی گیا؟ گما بہت زیادہ۔ اپنا سوہنا جیا ناں دسو عوام کی۔ خواجہ جاوید۔ خواجہ جاوید۔ خواجہ جاوید اقبال۔ پورا ناں؟ پورا ناں۔ سابقہ ناں؟ خواجہ جاوید اقبال۔ شروع سوں ناں ہی رہیا؟ ہاں۔ نہ کوئی چینج ہوئی گیا۔ تو باقی اج جیڑی بارش ہوئی ہے، کیا بانے اس نے بارے؟ بارش اللہ دی رحمت ہے، یہ کوئی نیک روح لنگھیا، ہاں۔ اللہ نے رحمت کر دتی۔ اگے اتھا اک پٹھان ہے۔ ہاں۔ اس کل پچھا جیا ریٹ بایا پیازاں نا 1800۔ 1800۔ میں اس نی وجہ سے کوئی بارش تو نہیں آئی گئی ہے؟ نہیں، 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 یہ کوئی اللہ دا پیارا کوئی لنگھیا، کوئی گزر ہویا تے اللہ نے رحمت دتی۔ اور تکو اج جیڑی بارش بھی آ، وہ دھپ وچ ہوئی ہے۔ دھپ وچ تو بارش دوئے۔ سب اللہ دیاں رحمتاں تے اللہ دیاں کرم نوازیاں۔ بالکل، تساں صحیح فرمایا۔ کچھ نہیں ہو سکنا۔ اور چاہے دھپے ہی بارش کری سکنا، تو چاہے جس طرح مرضی ہے۔ جس طرح مرضی ہو، مالک ہے نا جی۔ بالکل۔ تو باقی ہن کتھے جائی رہے سو؟ بس اے دکان تے کوئی بچیاں سے سودا شودا لینا۔ سودا شودا گھنی رہے ہو؟ ہاں۔ چلو جی، تساں جاؤ، سودا شودا گھنو ہے۔ ٹھیک ہے جی۔ لیٹ نہ ہوئی جاؤ۔ اے تساں کی بکریاں بھی نظر آئی رہیاں سن، بکریاں بھی اس ویلے دیواراں نال کھلتیاں، تساں پتہ ہی ہے کہ جسے بارش ہونی ہے، بکریاں چھپنیاں جلیاں بارشاں وچ، لکنیاں جلیاں، کیونکہ ظاہر ہے اپنے آپ کی سینیاں نہیں ہے، اپنے آپ کی سکا رکھنیاں ہیں۔ ظاہر ہے بارشاں ہی رہسن، سجی جاسن تے گندیاں ہو جاسن۔ اے تاں ساری عوام بھی لگی اچھنی ہے جی بارشاں وچ۔ السلام علیکم۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ کوئی جلے ہو؟ کار۔ کار کے جا؟ خادم آباد۔ کیا ناں ہے تساں نا؟ عثمان۔ تساں نا؟ ندیم۔ ندیم۔ تساں نا؟ عمیر۔ عمیر۔ کے جا گئے سو؟ سملوٹھے۔ سملوٹھا۔ خیر سی؟ خیر سی، گراؤنڈ بنانے سے کرکٹ۔ کرکٹ گراؤنڈ بنی گیا؟ یا۔ خادم آباد اتھا جانے ہو کھیلنے واسطے؟ تو بارش ہوئی یا کونی ہوئی ہے؟ بارش بہوں ہوئی۔ دھپے چ ہوئی؟ دھپے چ۔ بچی گئے ہو نا؟ ادھی دھپ تے ادھی چھاں۔ بچی گئے ہو نا؟ بچی گئے۔ سجے تو نا؟ جی ہاں نا۔ کم ہوئی گیا سی؟ جی ہاں۔ ختم ہوئی گیا سی؟ ختم ہوئی گیا۔ پھر اس تو بعد تساں گھر اچھن گئے ہو؟ ہن بارش رکی کندا؟ جی ہاں۔ واہ جی واہ، اے پہلی واری تساں بارش تکی ہوسی اس طرح جیڑی دھپے چ ہوئی ہے؟ بالکل۔ کوئی پہلی اس طرح بارش تکی سی نے؟ نہیں کون۔ تساں ہوئے؟ تساں ماڑے لئی عمر ساں بہت زیادہ می لگنی۔ سو اس پر اسی اج بارش تکی ہے جیڑی دھپے چ ہوئی ہے؟ ہاں، وہ پنجاب تک۔ پنجاب تکی سی۔ اتھا تاں نہیں تکی نے؟ اتھا کتنا ٹائم ہوئی گیا سائیں؟ اتھے 6-7 مہینے۔ 6-7 مہینے وچ تساں پہلی بارش تکی ہے جیڑی دھپ وچ ہوئی ہے۔ ہاں۔ اے بھی اللہ نی قدرت ہے۔ عجوبہ ہی آخی سکنے تساں اسی۔ جی ہاں، بالکل۔ بارش کھلتی ہے تے نال ہی روڈ بھی سکنا شروع ہوئی چکیا ہے۔ پورا تو نہیں سکیا، پر ہے کہ کافی حد تک روڈ سکی چکیا ہے۔ جسا پانی کھلتا سی، او جگہ اجے بھی نیلی ہے۔ تے باقی او تساں تکی سکنے ہو، بکریاں تساں کی نظر آئی رہیاں ہوسن، چرنیاں پیاں۔ ظاہر ہے، تساں کی پتہ ہے، بارشاں جسا ہونا ہے، کندھاں تے دیواراں نال چھپیاں جلیاں کہ سجیاں نہ سن۔ تے اس ویلے ذرا سکی ہوئی گیا، تے بکریاں بھی باہر نکلتیاں اور چرا شرا کری چکیاں۔ ظاہر ہے، ہن تھوڑا جہا ٹائم رہنا، مغرب ہونے آلی ہے، تے مغرب سوں پہلے جا چرا کرنا چاہنیاں، او کرسن، پھر جاسن اپنے گھراں وچ۔ جی ماڑے دوستو، اج نی ویڈیو تساں تکی، یقیناً تساں انجوائے کیتی سی۔ جیسی کہ شارٹ جی ویڈیو سی ہے، جیڑی موسم بنائی ہے، بارش ہوئی سی ہے، میں چلو عوام کی اج بارش دسی، تھوڑا ڈفرنٹ ہوئی جاسی ہے۔ کافی ٹائم سوں اساں تساں کی محلے، علاقے، گاؤں دسی رہے ساں، تے میں بور ہوئی گئی سی، عوام دسی چلو اسی چینج کرائی لو۔ باقی تساں بیک سائیڈ تساں دسیاں سن بکریاں، تے بکریاں میں اس ویلے چرا شرا کری رہی ہیں۔ تے ہن جساں گھر ہے نا، بارش پھر اچانک آئی ہے، تو پہلی بارش ذرا موسم پرنا ہویا تے نیچا ہوئی گیا بارش۔ تساں کی اجازت، اس دوران کہ تساں خدمت اس طرح نئی نئی ویڈیو کے حاضر ہونے ساں، تب تک دیو اجازت، فی امان اللہ۔